بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر۔ اساں اتھاں کر دوبارہ آئے کھڑے ہیں ہوں بھٹے دے اتے، جیڑھا پہلے وی میں ویڈیو بݨائی ہے اور محکمہ ماحولیات آلیاں کوں وی سینڈ کیتی ہاسے اور نیٹ دے اتے وی سٹیا ہاسے، یعنی سوشل میڈیا دے اتے وی کوئی وائرل کیتا ہاسے۔ ہوں دے باوجود کوئی ایکشن نہیں کیتا محکمہ ماحولیات نے۔ دوبارہ ساݙے جیڑھے نا علاقائی جیڑھے لوگ ہن، اتھوں دے رہائشی ہن، او ایں ٹائم سراپا احتجاج ہن اور اے گݙی آئی کھڑی ہے دوبارہ۔ اے ݙیکھو، کیمرہ مین صاحب ذرا ݙکھاؤ لو، اے دوبارہ گند کٹھا کر کے آ ڳئے۔ ہݨ اے دوبارہ گند جیڑھے جوں ہی لہیندے پئن، علاقے والے آ تے خود احتجاج کیتے نے۔ محکمہ ماحولیات والے اگر ایکشن گھندے تاں اڄ اے نوبت نہ آندی کہ دوبارہ ول گند استعمال کیتا ویندا۔ اساں علاقے دے شہریاں کولوں پچھدے ہیں، علاقے لوکاں کولوں پچھدے ہیں کہ تساں کیڑھے ویلے ݙٹھے اور ایندے کولوں کتنی نقصان تھیندا پئے تہاݙا؟ جی نعیم بھائی، تساں ݙسیسو، تہاݙا گھر نزدیک ہے، تساں ݙساؤ کہ کیا نقصان پہنچدا پئے اور اے کیڑھے ویلے آئی ہے گݙی؟ بھائی جان، پہلی وار جݙاں انہیں بھٹا چالو کیتے، اساں انہیں دو آئے ہیں، بھائی جان، اے کیا ٻلیندے پئے ہو تساں؟ سارا گند گوال ٻلیندے کھڑے وے۔ اوں آکھے بھائی جان، بھٹے تے بھا پاوݨ واسطے صرف اڄ دی ݙیہاڑ کریندا پیاں، اوندے بعد اے کݙہیں کائنا ٻلسی۔ چلو میں کہ بھا اٹھا کے کوئی ڳالھ نہیں، سارے ٻال بیمار ہن۔ ساری رات میرے چار ٻال الٹیاں مریندے رہ ڳئے، میں خود کوں وی کھانسی آئی۔ سویرے سویرے میں گھر کولوں ٻاہروں نکتا کھڑاں، ول گݙی نویں آ ڳئی ہے، میں ٻاہر نکتاں، بھئی ݙیکھاں اے کݙے ویندی ہے گݙی۔ میں ݙٹھے ولا ایݙے بھٹے تے مڑی آندی ہے۔ میں آ تے اتھاں بھٹے والے کوں آکھے، او یار خان صاحب ہے، میں کہ یار اے کیا کریندا پئیں؟ تیکوں اڳے روکیا ہاسے تاں کہ میں یار ہک ایہو گݙی لا کے ٻال کے نہ ولا کائنا کریساں۔ آکھے بھائی جان جیڑھا کجھ کریندے وے کر گھنو۔ اڳے میڈیا والے تہاݙے آئن خبر بݨا ڳئن، جیڑھا کجھ کر ڳئن۔ ونڄو جیڑھا کجھ کریندے وے حکومت طرفوں کرو، میں بند نہیں کریندا، میں ٻلیساں۔ میں آ تے ہک روک ݙتے ڈرائیور کوں، میں کہ مال نہ لاویں۔ میرے ٻال بیمار ہن، اساں دوائیاں گھنوں یا گھر دا خرچہ چلاؤں، ساݙے واسطے عذاب بݨیا پئے۔ اچھا، اتھاں اگر اساں ݙوجھے بندے کولوں پچھدے ہیں، تساں ݙسیسو کہ بھئی ایں کولوں کتنی علاقے کوں نقصان پہنچدا پئے اور اے بھٹے والے کیوں نہیں رکیندے ایں چیز کوں، کیا آہدن بھٹے والے؟ السلام علیکم، سارے اتھاں کٹھے تھئے کھڑن، جیڑھے کولوں پچھو، او آہدے چوتھی ݙیہاڑ ہے، میرے ٻال بیمار ہن۔ او تاں آہدن، اساں آہدے ہاسے ایویں عام روٹین ہے، بیماری آئی ودی ہے۔ یکے آہدے کھڑن، اساں دوائیاں گھن گھن اختے ہیں، ٻال ساݙے بیمار ہن، اساں پریشان ہیں۔ یکیاں کوں الٹیاں لڳیاں پن، اے پٹھان کیا پتہ کتھوں دا آیا پئے، ایندے نال جیڑھے ویلے ڳالھ کروں، آہدے میں اتھوں دا ہاں تے میں اتھوں دا رہائشی ہاں۔ اساں تاں 30 سالاں، 40 سالاں توں ݙیہدے کھڑے ہیں، اے ایکوں تاں اساں نہیں سے ݙٹھا۔ اے تاں ساکوں تنگ کیتی کھڑے علاقے کوں۔ اے ساݙے اعلیٰ حکام کولوں درخواست ہے، ایندا نوٹس گھدا ونڄے، ایں بھٹے کوں صفا کروایا ونڄے۔ جیویں کہ تساں ݙٹھے کہ بھئی اتھاں کر اے دوبارہ گند گوال کٹھا کر کے آئے ہن اور اے دوبارہ لیندے پئے ہن، تاں ہݨ تساں ݙسیسو سئیں، اے ایں کنوں کیا نقصان تھیندا پئے؟ تساں احتجاج کریندے پئے وے، بھٹے والا کیوں بضد ہے ایں گند ٻالݨ دے اتے؟ چوتھی پنجویں وار ہے سر، ساݙے تاں ٻالیں کوں کھانسیاں ہن، سارا کجھ بیماری، اساں سمجھے ویسے ہوسی، اے تاں ہیندی وجہ کولوں، پہلے تاں نہیں اینجھا کنی تھیا۔ ہݨ نہ کریسن تاں ول بھٹے کوں بھا لیسوں، تروڑیسوں مروڑیسوں، ٻیا کیا کریسوں؟ گݙی کوں بھا لا ݙیسوں۔ اے ݙیکھو کہ بھئی اے جیڑھا نا ایں بیماری کنوں حد تک کینسر، ڳلے دا کینسر تک تھی سڳدے، خطرناک حالت ہے، یعنی کہ جتنی وی نقصان تھیندا پئے، ایندا ازالہ اے عوام بھگتیسی۔ اور بھٹے والا جیڑھا ہے، او تاں نفع چیندا تے اپݨا چلے ویسی، کیونکہ او اتھوں دا مقامی کوئی نہیں، اتھاں صرف محض اور صرف اتھے کہ بیماریاں پھیلاوݨ آیا ودے۔ اگر محکمہ کارروائی نہ کریسی تاں ولا اے جیڑھی اتھوں دی عوام ہے، او اپݨی کارروائی ول خود کریسی، تاں ول اوندی ذمہ دار اے محکمہ ماحولیات ہوسی، کیونکہ جب تک اے اپݨی اولاد دی ہر کوئی خیر منگدے، اگر محکمہ ماحولیات دی اولاد دا کوئی مسئلہ ہوندا تاں ول اے نتیجہ اے ٻیا ہوندا، کیونکہ اوں ویلے جیڑھے ول انہاں دے اپݨی ذاتی معاملات دے اتے will انہاں the action we سخت ہوندے، کیونکہ غریب عوام ہے اتھوں دی، تاں اوندا کوئی پرسان حال کائنی۔ اور صحت دے حوالے دے نال اتھاں کر ویسے وی فقدان ہے، کوئی اتھاں کر بہترین خوراکاں کائنی، بہترین نظام کائنی، ہسپتال ہن تاں او وی غیر معیاری ہن، اتھاں کر وی مطلب کوئی سہولت میسر کائنی ہوندی۔ تے ساݙی گزارش ہے محکمہ کوں کہ بھئی او فی الفور ایں چیز the action گھنن اور ایں بیماری کولوں جان چھڑواون علاقے دی۔ ٹھیک ہے، وت ملسوں کہیں نویں پروگرام وچ۔ اللہ حافظ۔